ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تقاطعتي مدبات فنقل إير ميديا كمي تحضروا نلوم قدام 13 تحساس بالكو بقدام هاي تحست مدبات قريبا لخو نمك تالكم بخبري عدم سنة مك تال كبرى تقاطعتي بتي قدام هاي نريا قداس زعبامس نفلم كور بريزيدنت إسياس أفوركي نا 4 معلتات نايس راح مبتعن مفتام نابسو على عرب كم زغنعة أبزيناتات قليسنا يوم طغيشنا نيرنا كور بريزيدنت إسياس أفوركي كتما رياض أبزيتن حلوان مسورا سعرات سعود عرب كالوت سبسلطان نايت هاجر أقداسي زاتن ركباتن سممعاتن دحر مقتام تمالي ناب كتما جدة أغنيعو يركبالو معرفن فرتي جدة أبزوج حلوان سبسلطان سعود عرب كمون أولاد محبركم إيرترا أبتا كتما دمقا قبابلا أكايد أملو كور بريزيدنت أماسيو أبتا كتما مزركبو وكلت إيرتراوان محبركماتن أولاد إمباسن ودابتاتن أقداسي ركبات دحر مكياد أبسعود عرب زركب إيرتراوان بحلومن مننتمن نمعكاب حيال تعرتات كايدو كور بريزيدنت إسياس أفوركي تاوعيتها تقريبو يركبالو كور بريزيدنت إسياس أفوركي أبجدا أبزيتن حلوان مزت فلالي سبسلطان سعود عرب كمون أجد دستي بوتاتاتن مزت فلالي كوباناتاتون ركبات كايد مخانو بتوسع خبز حبريتا تقليت انت تغيسون يركبالو كور بريزيدنت إسياس أفوركي دحري ناي سعود عرب مقشو نابكا لها قرون كجيش مخانو زترخ بحبريتا يملاختالو كور بريزيدنت إسياس أفوركي أمنطفن حيال مقشانيو تجميد زركب جلو ناب قبطي ناب سودان ناب سعود عرب دحر ناي سعود عرب مقشاون نابكالا هاجر كجايشو إيرترانا أمراي دبلوماسي كابجزي نابجزي حيلان دليلان نابزل على درجاتاتن نابزبر رقم عبادتاتن توين شفالا كبرى تقاطعتي نابتي كلاي نوريا قداس زعبا مس نسجر بقطتا مس أمريكان إثيوبيان زتت حزو خينو منجست أمريكا أبلع العشل مرح إثيوبيان منجست نايت هاجرن أقداسي مقطعتن إقراتاتن كحلف تمالي أب كونغرنس نايت هاجر أقداسي زرباتن وعلون كم تتقيده مراقبتات منجست أمريكا وقعوا تبتابات حجن وجين يركبالوها سرعات بالتقنان عشل مرح نايت هاجرن واتهادراوين أزدستون نربحتات أمريكا أب مايات كعبهرن زواكرن أفريكان أب عبيت حركاتات كم زودقوه أوشي إثيوبيا زركب زلو أوات أركنتات نهزبي أب حركاتات كم زوتهم بجملة زقطل زلو كريستيان بسن كايمانوت زورد زلو كالا أدرعن قفعتاتن أبلع الهزب تقراي جينا زقطل زلو بسرعات بالتقنا زتفلالي تجاوتاتن كأن مخنياتات نايز منجست أمريكا أبلع السرعات بالتقنا كمبرو زي الشباشة والزلو مقطعاتن إقدان كويني تركب أبز تمالي زنبرو بعلو كونغرنس أمريكا نسرعات بالتقنا زوهاب زنبرة بمولو تاو حاجزات دوموبال أبلع لجبنن ياتات سبسلطان نايت هاجر إقدا مسنا بفلايكا ناب إيرتران غرباب تهاجراتن تفكرو واتهادران أزستن سبسلطاناتن نمنجس إثيوبيا زوهاب زنبرة سبعو حاجز دويلو اتوم زحجزو أكلات نايت هاجر بكالوت كحجزو أب إثيوبيا جونوسايد تفتميدو أتفتمن مرمراتات مكياد أبلع لكريستيان زور زلو مقتلتي تحترتي نافرد مغراب أزي قلقابتي كونغرنس نا أمريكا ناب إثيوبيا أغريبومو زركب زلو طلباتيو بريزيدنت أمريكا دونالد ترامب نز سندات ملو بملو مسفرملو أبلع لسرعات بالتقنا عشل مرعنا يتهاجر واتهادراوين أزدستو إقران مقطعتن كتنعو إزخا نسرعات بالتقنا عاب دبلوماسيا وتفعيد كوني بفلاي أمريكا نيثيوبيا تهباز نبرد تاون واتهادراون حاجزات ملو بملو دون تبيلاتو إذا عبيدون تجللون زركب جلو سرعات بالتقنا زخونا يكون مواطع يقولون أمريكا دحر بريزيدنت أمريكا دونالد ترامب ناب سلطان نونتو مس إثيوبيا زنبرا زمدناتات كابجي نابجي إن حرففن ناب آسانيو زخيد جلو عشل مرح إثيوبيا أبي أحمد مس أمريكا زنبرو ركبات كزعتل مس جمرة تقع روسيا بمحاز ناب موسكو نسون سبسلطاناتهم وقع تبحك مالالسو نكتاتلن نعزبنا لنا منجس أمريكا إذن كالإن أب قمت بمتاويو أبلع السرعات بالتقنان كالوت سبسلطان نايت هاجر بعبيون أبلع المنجس إثيوبيا أقداسي كتعسو قمتات نموساد
ከምዛ ዓይነት ርክባትን ምሽብሻብና ካይደ ዝርከብ ዘሎ ስርዓት ብልጽግና ንረብሓታት ኣሜሪካ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕርን ሓደጋታት ከም ዘተወ ዝበዝሑ ኣባላት ኮንግረስ ናይ መንግስቲ ኣሜሪካ ሙሉእ ብምሉእ ተሰማሚዖም ይርከብለው። ብልጽግና ባሕርን ኣፍ ደገ ባሕርን ክብል ኣብ ልዕሊ ህዝብን መንግስትን ኤርትራ ዘካየዶ ፈተነታት ምስ ሶማሊላንድ ዘካየዶ ዘይሕጋዊ ውዕላትን ስምምዓትን ምስ ኬንያን ካልኦት ጎረባብቲ ሃገራት ከምኡውን ሱዳን ዝገብሮ ዘሎ ምትእትታዋትን ዶባዊ ግጭትን ሓደ ካብቲ ንስርዓት ብልጽግና ኣብ ልዕሊኡ ከምዚ ዓይነት ውሳነታት ንኽሓልፍ ቀንዲ ምኽንያታት ኮይኑ ዝርከብ ዘሎ እዩ። መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ስርዓት ብልጽግና መቕጻዕትን እገዳን ከውርድ ኣብ ሓፀርቲ እዋናት ክንከታተሎን ክንዕዘቦን ኢና። ስርዓት ብልጽግና ኣብ ታሪኹ ርእይዎ ዘይፈልጥ ዓበይቲ ዲፕሎማስያዊ ስዕረትን ክሳራታትን ኣጋጢሞ ይርከብ። እዚ ሕጂ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢትዮጵያን ሰብ ስልጣን ናይቲ ሃገር ዝኽተሎ ዘሎ ከምዚ ዓይነት ቀጻዕን ኣራምንቲ ስጉምታት ስርዓት ብልጽግና ኣደብ ንኽገብር ወሳኒ ክኸውን እዩ። ክቡራት ተኸታተልቲ ናብ ሳልሳይ ንሪኦ ኣገዳሲ ዛዕባ ምስ እንሰገር ፕረዚደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ናብ ኣሜሪካ ብምቕናዕ ምስ ፕረዚደንት ናይቲ ሃገር ዶናልድ ትራምፕ ኣገዳሲ ርክባት ከካይድ ምዃኑ መርበብ ሓበሬታ አልዓረቢያ ትማል ኣማስዮ ዜናን ጸብጻባትን ሒዛ ወፂኣ ትርከብ ኣላ። አልዓረቢያ ኣብዚ ዘርጊሓቶ ትርከብ ዘላ ጸብጻብ ኣብ ሓፀርቲ መዓልታትን ቅንያትን ፕረዚደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ናብ ኣሜሪካ ብምቕናዕ ምስ ፕረዚደንት ናይቲ ሃገር ዶናልድ ትራምፕ ኣገዳሲ ዘተን ርክባትን ከካይድ ምዃኑ ኣብ ጸብጻባታ ብምግላጽ እዚ ዝኸውን ዘሎ ኣብ መንጎ ኢትዮጵያን ግብፅን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ኣዋጣሪ ኩነታት መንግስቲ ግብፂ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ስጉምታት ክወስደለ ይብለላ ኣብ ዘሎ ሰዓት ምስ ምዃኑ ግብፂ ናይ ኣሜሪካ ሓገዛትን ከምኡውን ኣሜሪካ ኣብ ጎና ንኽትስለፍ ዘካይዶ መገሻ ከም ዝኸውን እያ ኣብ ጸብጻባታ ስፊራ ትርከብ ዘላ። ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ግድብ ህዳሴ ኢትዮጵያ ምስርሑ ንግብፅን ሱዳንን ኣብ ሓደጋታት ከም ዘተውን እቲ ግድብ ብገንዘብ ኣሜሪካ ከም ዝተሰርሐ ግብፂ ነቲ ግድብ እንትዕነወቶ ብዙሕ ኣይዓጅበንን ይክብልውን ኣብ ሓደ እዋን መደረታት ክህብ ተሰሚዑ ነይሩ። ፕረዚደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ኣሜሪካ ምስ በፅሐ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ንግድብ ህዳሴ ኢትዮጵያ ዝምልከት ኣሰንባዲ መግለፂታት ክህብ ምዃኑ ጌና ብኣግኡ ክትርዳእን ክትፈልጥን ትኽእል። ኢትዮጵያ ብዝተፈላለየ ሸነኻት ዓበይቲ ስዕረታትን ውርደታትን እናተሰከመት ትርከባላ። ግብፂ ድሕነትን ውሕስነት ማያታ ንምውሓስ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ስጉምታት ክወስደካ ብትብል ነዊሕ እዋናት ኣቕፂሩ ይርከብ ኣሎ። ኣብዚ ቅንያት ብተረጋጋሚ እዋን ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ግብፂ ባድር ዓብደልዓቲ ምስ ኢትዮጵያ ዝካየድ ዝኾነ ይኹን ዘተን ርክባትን ከም ዘየለ ኣብ ዕፁ ማዕፆ ከም ዝበፅሐ ግብፂ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ስጉምቲ ንምውሳድ ጥራይ መጽናዕትን ምቅራባትን ተካይድ ከም ዘላ ንመርበብ ሓበሬታ ቢቢሲ ድሕሪ ምግላጹ ስርዓት ብልጽግና ብመንገዲ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ናይቲ ሃገር ኣቢሉ ግብፂ ተካይዶ ዘላ ምንቅስቓስ ሓደገኛ ይክብል ንብዓት ዝዓብለሉ መግለፂታት ዘርጊሑ ምንባሩ ዝዝከር እዩ። እዚ ናይ ፕረዚደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ናብ ኣሜሪካ ምቕናዕን ምስ ፕረዚደንት ናይቲ ሃገር ዶናልድ ትራምፕ ርክባት ምክያድን ንጸጥታ ውሕስነት ዞባ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕሪ እውን ኣገዳሲ ክኸውን እዩ። እዚ ኣብ መንጎ ግብፅን ኣሜሪካን ስዑድ ዓረብን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ከምዚ ዓይነት ኣገዳሲ ስጡም ዲፕሎማስያዊ ርክባት ኣብ መንጎ ኤርትራ፣ ግብፂ፣ ስዑድ ዓረብ፣ ሱዳን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ኣገዳሲ ወተሃደራዊ ኪዳን ንዞባ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕርን ኣብ ምርጉ ወሳኒ ክኸውን እዩ። ስርዓት ብልጽግና ብኩሉ ወገን ሙሉእ ብምሉእ ተኸቢቡ ኣብ መፈንጠረ ኣትዩ ዝርከብ ዘሎ መገሻ ናይ ፕረዚደንት ግብፂ ዓብደልፋታሕ አልሲሲ ናብ ኣሜሪካ ንስርዓት ብልጽግና ዘሕልፎ መልእኽታት እንተደኣ ሃልዩ ገደብ ናይቲ ሃገር ኣብ ዓበይቲ ሓደጋታት ወዲቑ ምህላው እዩ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎሚ ኣዳልዩ ዝነበርኩ እዋናውን ኣገደስትን ሰለስተ ዜናን ሓበሬታን እዚ ክትከታተሉ ጽናሕኩም እዩ ዝመስል ነይሩ። ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረ ፈንቅል ኤሪ ሚድያ